قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة إبراهيم حنيفا. الله تكبر. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. بالله تكبير. بالله تكبير. بالله تكبير. الله أكبر. والله جميل جدا. أحسنت. دينا قيما ملة إبراهيم حنيفا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من جاء بالحسنة فله عشر أمثالها. من جاء بالحسنة فله عشر أمثالها ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. الله. جزاك الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم دينا قيما ملة
ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. بسم الله الرحمن الرحيم. من ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. ومن جاء بالسيئة فلا يجزى إلا مثلها وهم لا يظلمون. الله جميل جدا ما شاء الله. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. قل إنني هداني ربي إلى صراط مستقيم. قل إبراهيم حنيفا. لله تكبير. دينا قيما ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. আসসালামু আলাইকুম। ভিডিওটা যদি ভালো লাগে তাহলে ভিডিওতে একটা লাইক, কমেন্ট, শেয়ার এবং নতুন দর্শক হয়ে থাকলে অবশ্যই চ্যানেলটা সাবস্ক্রাইব করবেন। ধন্যবাদ।